قېرىنداشلار، ھەر بىرىڭلار بىلەن كۆرۈشۈپ ناھايىتى خۇرسەنلا بولدۇم. بولۇپمۇ ياشلار مۇشۇنى ئوبدان ئەپ كېتىپ بارىسىلەر. مېنىڭكى بۇ يېڭى ئىدارە ھەيئىتىنىڭكى سايلانغاندىن كېيىن تۇنجى قېتىم كېلىشىم. بىزنىڭكى پېشقەدەم دوستىمىز ئابدۇللانى ئۇزۇندىن بېرى خىزمەت قىلىپ كەلگەن، ھازىرمۇ ھەر بىر ئۇلارنى قوللاپ كېتىپ بارىدۇ، شۇنداق دەپ بىلىمەن، ئىدارەڭلاردا بار. بۇ ئىنىمىز ياشارنىڭ يېتەكچىلىكىدىكى يېڭى ئىدارە ھەيئىتىنى، يېڭى بېلگىيە جەمئىيىتىنى چىن قەلبىمدىن تەبرىكلەيمەن. سىلەرنىڭ ئىشىڭلارنى بىزمۇ كۆرۈپ تۇرۇۋاتىمىز. ھازىرقى ئىجتىمائىي ۋاسىتىلەر ئارقىلىق خىزمەتلەرنى ياخشى ئەپ بېرىۋاتىسىلەر. مەيلى سىرتتىن كەلگەن، نامايىشقا كەلگەنلەرنى كۈتۈش بولسۇن، پائالىيەتلەرنى ئۇيۇشتۇرۇش بولسۇن، تەشۋىقات ئىشلىرى بولسۇن، ئىشىڭلار ناھايىتى ياخشى ئېلىپ بارىدۇ. بۇ ئىشنىڭ ياخشى بولۇشىدىمۇ مۇشۇ يەردە بىر قانچە دانە مۇستەھكەم ئائىلىلەرنىڭكى بارلىقىدىن داۋام قىلىۋاتىدۇ. بۇ داۋا بىز ئۈچۈن بىر ھېلىقى سىياسەت ئەمەس ياكى ئىنقىلاب ئەمەس، دىنىي جەھەتتىن ئېيتساق پەرز بولغان بىر ئىبادەتچۇ بۇ. ۋاقتى كەلگەن ۋاقتىدا قولىمىزدا ئەگەر قورال بولغان بولسا، خىتاي بىلەن تۇرالىغان بولساق، زېمىنىمىزنى ئازاد قىلىپ، مۇستەقىل ياشايتتۇق. شۇنداققۇ؟ بىز ئۇ قورال جەھەتتىنلا ئۆز ۋاقتىدا كۈچىمىز يەتمىدى. شۇنىڭ بىلەن چەت ئەللەرگە قېچىپ چىقىشقا مەجبۇر بولدۇق. سىلى بىلەن بىز قاچقۇن، باشقا نەرسە ئەمەسچۇ. يۇرتىمىزنى خىتايغا تارتقۇزۇپ قويۇپ، چەت ئەللەرگە چىقىپ، سەرگەردان بولۇپ، قېچىپ يۈرۈۋاتقان ئىنسانلار. بىزنىڭ زېمىنىمىز ۋەتەندە. شۇ خىتاينى قوغلاپ چىقىرىپ، ۋەتەننى ئازاد قىلىپ، كۆك بايرىقىمىزنى تىكلەپ، ئۇيغۇر مىللىتىنىڭ رافاھىيەتتە ياشىشىنى قولغا كەلتۈرۈش. مەيلى دىنغا ئېتىقاد قىلامدۇ، قىلمامدۇ، قانداق قىلسا، ئاللا قانداق ياراتقان بولسا، ئاللا ئۆزى ئېلىۋالىدۇ ھېسابلارنى، ئەركىن ياشاش. مال-مۈلكىگە، ھەممىسىگە ئىگە چىقالايدىغان مۇشۇنداق بىر تۇرمۇشتا ياشاش ئۈچۈن كۈرەش قىلىۋاتىمىز. بۇ دىنىي جەھەتتىن ئېيتقان ۋاقتىدا ئىبادەت. دىنسىزلار ئۈچۈن ئەركىنلىك بىر ئىشى. ۋىجدانى بارلار ئۈچۈن ۋىجدانىي بىر قەرزدارلىق بىر ئىشلار. شۇڭا بىز كۈچنى كۈچكە قېتىش ئۈچۈن مۇشۇنداق بىرىمىز، ئىككىمىز توختىماي، ئازلىقىمىزغا قارىماي مۇشۇنداق ماڭىمىز. مەن ئۆزۈم مەدرىسىدىن كەلگەن بىرسىچۇ. دىنىي مەكتەپتە ئوقۇدۇم، دىنىي مەكتەپتە ئوقۇدۇم، كېيىن مىسىردا ئوقۇدۇم. 29 يىل بوپتۇ، ھازىر تەشكىلاتنىڭ ئىشىنى قىلىۋاتىمىز. بىزنىڭ پەيغەمبىرىمىز مۇشۇنداق كۈنلەرنى كۆرگەن ئۆز ۋاقتىدا. شۇنداق ئۆزىنىڭ قېرىنداشلىرىدىن كۆرگەن. پەيغەمبىرىمىزمۇ ناجاشى دېگەن خىرىستىيانلارنىڭ ياردىمى بىلەن مۇنداق دېگەن ۋاقتىدا ساقلىنىپ قالغان ئۆز ۋاقتىدا. شۇنىڭ ئۈچۈن بىز مىللىتىمىزنى قۇتقۇزۇش ئۈچۈن، شەرقىي تۈركىستان زېمىنلىرىدا ئەزاننىڭ ئاۋازى توختاپ قالماسلىقى ئۈچۈن قولىمىزدىن كېلىدىغان ھەر قانداق ئىشنى قىلىمىز، ھەر قانداق ئادەم بىلەن ئىشلەيمىز. بىزنىڭ بىردىنبىر دۈشمىنىمىز خىتاي ھاكىمىيىتى. بىز پۈتۈن ئۇيغۇرلارنى، شەرقىي تۈركىستانلىقلار دەيمىز، قازاق، قىرغىز، ھەممىسى بىزنىڭ قېرىنداشلىرىمىز. بىز دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيى بولۇش سۈپىتىمىز بىلەن ھېچكىمنى ئايرىمايمىز. كىم كىم بىلەن بىرلىشەلىسە، تەشكىلات قۇرسۇن، خىزمەت قىلسۇن. بىز چوڭلاردا گەپ بار. ئۇناقا يالغۇز ماڭغان ئاتنىڭ چېڭى چىقماس، چېڭى چىقسىمۇ دېڭى چىقماس دەيدىغان گەپ بارغۇ دەيمەن، شۇنداققۇ؟ يالغۇز ئاتلار ئاۋۇپ كەتكۈزىدۇ. توغرا، چۈنكى بىزگە كەلگەن بېسىم جىق. ئەمما ئۇ بەرىبىر ھېلىقى بىر يەرگە كەلگەن ۋاقتىدا توختاپ قالىدۇچۇ. تەشكىلات داۋام قىلىدۇ. تەشكىلات دېگەن خۇددى بىر مەسچىتتىكى جامائەتكە ئوخشاش. ئۇنىڭ ئىمامى بولىدۇ، مۇئەززىنى بولىدۇ، شۇنداققۇ؟ بىللە قىلىدىغان ئىش بۇ. شۇنىڭ ئۈچۈن قېرىنداشلىرىمىزنىڭ تەشكىللىنىشىنى، ئۆزىنىڭ مىجەزى چىقىشىدىغان، ئۆزى كېلىشەلەيدىغان ئىنسانلار بىرلىشىپ خىزمەت قىلىشىنى. چۈنكى بۇ بىزنىڭ شەرقىي تۈركىستان مەسىلىسى بىر دۆلەت مەسىلىسى. دۆلەت مەسىلىسى، دۆلەتتە نېمە بار؟ ھەممە نېمە بار. شۇنداققۇ؟ دىنىي مىنىستىرلىكلەر بار. سەنئەت بار، ئىجتىمائىي ئىشلار بولىدۇ، جۇغراپىيە، مەدەنىيەت، ئىقتىساد، مال-مۈلۈك، ھەممىسى بار. ھەممىنى ئوخشاش، مەن بىلەن ئوخشاش خىزمەت قىل دېگىلى بولمايدۇ. ھەممىسى يولىدا مېڭىشى كېرەك. شۇنىڭ ئۈچۈن بىز چەت ئەلدىكى، بولۇپمۇ ماۋۇ پۈتۈن دۇنيادىكى ياۋروپا، ئامېرىكا، ما تەرەپلەردە بىر 20 مىڭگە يېقىن ئۇيغۇرلار بار. بۇلار بىز پۈتۈن ئىمكانىيەتتىن پايدىلىنىپ، بىرلىشىپ، بىرلىشەلىگىنىمىز ئۆزىمىز بىرلەشكەن شەكىلدە خىزمەت قىلىپ، ئەمما جەمئىيەت قۇرۇپ باشقا جەمئىيەتلەر بىلەن تىپىشىدىغان، ئۇلار بىلەن ھېلىقى خىزمەتتە رىقابەتلىشىدىغان ئەمەس، دۈشمەنلىشىدىغان ئىشنى قىلماسلىقىمىز كېرەك. خىزمەتتە ئەلۋەتتە رىقابەتلىشىش قىلىش كېرەك. خۇددى بۇ 11 ئادەم توپ ئويناپ، توپنى ئۇتقان، ھېلىقى ئۇتقانغا ئوخشاشچۇ. بۇنىڭدىمۇ ياخشى پىكرىڭ بىلەن، ياخشى ئەخلاقىڭ بىلەن، ياخشى مىجەزىڭ بىلەن، جاسارىتىڭ بىلەن ئومۇمنى قۇچاقلاش، دەردىگە دەرمان بولۇش، ئالدى سەپ، كەينى سەپ، ھەممىنى مۇستەھكەم قىلىپ ماڭالايدىغان بولۇشىمىز كېرەك. سىلەرنىڭكى بۇ بېلگىيە جەمئىيىتى بۇ جەھەتتە ياخشى ئىشلارنى ئەپ بېرىۋاتىسىلەر. تېخىمۇ بۇنى كۈچلەندۈرۈپ، قولۇڭلاردىن كېلىشىچە بۇ رەھبەرلىكنى دەستەكلەپ، سىلەرنىڭمۇ تەلىيىڭلار باركەن، مانا مۇشۇنداق ئايىغى چاققان، تىلى ئۆزى ناتىق، كۆڭلى ئوچۇق بالىلار باشلىق بوپتۇ سىلەرگە. ھازىر بۇمۇ بىر ئىش قىلىۋاتىدۇچۇ چەت ئەلدە. بۇ چۈنكى بىزمۇ جەمئىيەتكە باشقا تەرەپتىن بىر تەسىر قىلىۋاتىدۇچۇ. بىرسى باشلىق بولۇپ قېلىپ، ئۆزگىرىپ قېلىۋاتقان ئىشلارمۇ كۆپچۇ. بۇنى چۈشەنگىلى بولمايۋاتىدۇ، بۇنداق دېگەندە. بۇمۇ بىر تەلەي مەسىلىسى. بۇنى دەستەكلەپ، قوللاپ، ئەگەر بەك ئۇچۇپ كېتىپ قالسا، يەرگە چۈشۈپ كېتىپ قالسا، بىراز تۇرغۇزۇپ قويۇپ، بۇنى شۇنداق ئەمەسكەن دەپ. مۇشۇنداق ماڭساڭلار، خۇدايىم بۇيرۇسا، بۇ ئىشلار ئالغا باسىدۇ. سىلەر بېلگىيەدىكى ئۇيغۇرلار پەقەت بۇ يەردىكىلەر ئەمەس، پۈتۈن دۇنيادىكى ئۇيغۇرلار سىلەرگىمۇ ھەيرانلىق بىلەن قاراۋاتىمىز. ئاز بولغىنىڭ بىلەن داڭقىڭلار خېلى بار. ئىشىڭلارمۇ ياخشى كېتىپ بارىدۇ. ئەمدى كەلگەندىن كېيىن مەنمۇ شۇ خانىمنىڭ سايىسىدا ئىككى ئېغىز گەپ قىلاي دېدىم. ھەر بىرىڭلارغا مۇشۇنچىلىك نېمە بولسا. ئۇنىڭدىن كېيىن مۇنداق بىر نېمە بولۇۋاتىدۇ. كەلگەن ئەپەندىم، كامېرا تۇتۇپ كەلگەن مىستېر جاۋات. بۇ كانادادىن كەلدى. مۇشۇ لاگېر ھەققىدە، مىستېر جاۋات بىر نېمە، دوكۇمېنتاتسىيە فىلىم ئىشلىمەكچىچۇ. ئەمدى بۇ فىلىممۇ بەك مۇھىمكەنچۇ. فىلىم دېگەن خەقلەر ئۆيلىرىدە بىزنىڭ بۇنداق گەپلىرىمىزنى نېمە قىلمايدۇ. بۇلار ئاشۇ فىلىم ئارقىلىق نۇرغۇن تەشۋىقات قىلىدۇچۇ. مەسىلەن، 5-6 كۈندىن بېرى تۇرۇۋاتىدۇ. 5-6 كۈننىڭ ئىچىدە ئالغان فىلىملىرىدىن قانچىلىك ئىشلىتەلەيسەن فىلىمىڭغا دېسەم، 5 مىنۇت دەيدۇ. ئويلاپ بېقىڭ، مۇشۇنىڭ تەسلىكىدە. شۇڭا ئەمدى بۈگۈن بۇ ھەر بىرىڭلارنىڭكى بۇ ئۇچرىشىشنىمۇ ئالدى فىلىمغا، تۈنۈگۈندىن تارتىپ بۇ يەردە بولۇۋاتىدۇ. ئەمدى ئاڭلىساق، ھازىر بۈگۈن نېمىدە، بېلگىيەدە بىر ئۇيغۇرلار يىغىلىشىپ، تاماقمۇ بىر نەرسە. گوللاندىيە. گوللاندىيەدە، نېمە بىلەن گوللاندىيەدە. گوللاندىيەدە. ئىككىسى بىر يەر ئوخشايدۇ. بولۇۋېتىپتۇ، ئاشۇ كىشى بىر مەن موزامبىك نېمە قىلىپ، ئاشۇ نېمە ئۇيغۇرلارنى كۆرۈپ، بىر فىلىمغا ئېلىۋالسام دەيدۇچۇ. ئەمدى ئۇمۇ ئۇيغۇرلارنىڭ نېمىسى بولغاندىن كېيىن، شۇڭا ئەگەر نېمە قىلساڭلار، مانا نېمە تۈگەپ قالدى. بىز بۇ يەردىن چىقىپ بېرىپ، گوللاندىيەدىكى جامائەت بىلەن بىر كۆرۈشۈپ، سالام بېرىپ، ما فىلىمغىمۇ ئېلىۋالسا، چۈنكى بىز بۇ قىلغان ئىشىمىزنى ئاشۇنداق قىلىپ بىر نەرسىلەر قىلىشىمىز كېرەكچۇ. ئۇيغۇرلار ھەققىدە يۈزلىگەن فىلىملار چىقىشى كېرەك. تىبەت مەسىلىسىنى دەۋاتىمىز، تىبەتلىكلەر شۇنداق ئىشلەيدۇ. تىبەتلىكلەر ھەققىدە ھوللىۋۇدنىڭ چىقارغان كىنولىرى بار، دوكۇمېنتال فىلىملىرى بار. بىز ئۆزىمىز شۇنچە كۈچەپ قىلىپ كېتىپ بارىمىز، ئەمما بۇنىڭ داڭقىنى چىقىرالمايۋاتىمىز. چۈنكى چىقىرىدىغان نەرسىلەرنىڭ بىرى بۇ. بۇ فىلىملار نەچچە خىل تىللارغا تەرجىمە قىلىنىدۇ. تېلېۋىزورلاردا قويۇلىدۇ. ئىنسانلار ئۆيىدە خاتىرجەم ئولتۇرۇپ كۆرۈپ، ئۇنىڭدىن كېيىن چۈشىنىدۇ. ئۇنىڭدىن كېيىن باياتىنمۇ روشەن دەپ ئۆتۈپ كەتتى. مۇسۇلمان دۆلەتلىرى بىزگە ياردەم قىلمايدۇ، ئامېرىكا ياردەم قىلىدۇ، ئاقىلىدۇ، بۇ قىلىدۇ، غەرب ياردەم قىلىدۇ. غەربتە بىراز ئەركىن مېدىيا بار. ئۇ مېدىيادىكىلەرگە بېرىپ باش دېگەن ۋاقتىمىزدا ئۇلىمۇ ئىشەنمىگەن. كېيىن ئۆزلىرى كۆرۈپ بىراز يېزىۋاتىدۇ. ئۇنچىلارمۇ جىق چۈشۈپ كەتكىنى يوق. ئامېرىكىدىمۇ شۇنچىلىك. ئۇ ئامېرىكا دېگەن چوڭ دۆلەت. ئۇ دۆلەتنىڭ يېرىمى خىتاي بىلەن ئىشلەۋاتىدۇ ھازىرچۇ. بىر قىسمى ئۇيغۇرلارغا ياردەم قىلساق دېگەن نېمە بولۇۋاتىدۇ. مۇسۇلمان دۆلەتلىرىدە، مانا بىز ئاشۇنىڭ پۈتۈن سىستېمىدا ئوقۇدۇق. دۇنيادىكى پۈتۈن مۇسۇلمانلارنى سانايدۇ. ھەتتا ئاز سانلىق، ئاز سانلىق مۇسۇلمانلارنى دەمدۇق مۇنداق. كۆپى مۇسۇلمان ئەمەس، ئاشۇ دۆلەتلەرنىڭ ئىچىدە ياشىغان مۇسۇلمانلارنىڭمۇ نېمىسى بار، مەلۇماتى بار. ئۇيغۇرلارنىڭ يوق. ھېچقانداق بىر دۆلەت يوق. خىتايدا مۇسۇلمانلار بار دېگەندە تۇڭگانلار ئۆتۈپ كېتىدۇ. بىز توغرىلىق كەلمەيدۇ. بۇ خىتاي نىيىتىنى بۇزۇپ، ئاشۇ مۇسۇلمان دۆلەتلىرىگە ئاشۇ تارىختىن بېرى بىز ھەققىمىزدە مەلۇمات بەرمىگەن. شۇڭا ئۇ يەردىكى ئىماملار، ئۇلار، بۇلار كەشمىر ئۈچۈن دۇئا قىلىدۇ، پەلەستىن ئۈچۈن دۇئا قىلىدۇ، ئۇ قىلىدۇ، بۇ قىلىدۇ. بىز كەلگەندە قىلمايدۇ. مەلۇمات يوق. ئەمدى بىز ئۇلارنى خاپىلاپلا تۇرماستىن، بۇ مەسىلىنى چۈشەندۈرۈشىمىز كېرەك. مۇشۇ چۈشەندۈرۈشنىڭ بىر يولى يەرگە بارالمىساق، قوشنىمىز ماراكەشلىك، ئالجىرىيەلىك، تۇنىسلىق، مىسىرلىق، ئۇ قوشنىلارغۇ. بۇ بېلگىيەلىكلەردىن بىز ئۈچۈن مۇھىم ئىنسانلارچۇ، مۇسۇلمانلار. مەسچىتلەرگە بېرىپ، ئاشۇ مەسچىتتە تۇرۇپ دۇئا قىلمىسا، ساقلاپ تۇرۇپ، ئىمامنىڭ يېنىغا بېرىپ، ماتېرىيالنى ئاپىرىپ، مەن بىز ما مەسچىتتىن كېلىۋاتىمەن، كېلەر قېتىم جۈمە نامىزى ئوقۇغان ۋاقتىڭدا باشقا نەرسىنى سورىماڭلار جۇمۇ، بىز ئۈچۈن دۇئا قىلىپ قويۇڭلار. چۈشەندۈرۈڭلار. ئۇ ئەگەر بىر قېتىم ئاشۇ يەردىكى زۇلۇمنى كۆرسە، ئۇ توختىماي دۇئا قىلىدۇ. باشتىن ئىش دۇئادىن باشلىنىدۇ. ئۇنىڭدىن كېيىن ئۇ قاپاپ يۇرتىدىكى قېرىنداشلىرىغا، دوستلىرىغا دەيدۇ. مۇشۇنداق قىلىپ بۇ پۈتۈن دۇنياغا تارقىلىدۇچۇ. شۇڭا بۇ ئىش ئىنگلىزچىلارمۇ، فرانسۇزچىلارمۇ، ئۇ بۇ قوشنا بولامدۇ، مەيلى ئۇ نەلىك بولۇشىدىن قەتئىينەزەر، بىزنىڭكى مەسىلىمىزنى چۈشەندۈرۈشىمىز كېرەك. چۈشەندۈرگەن ۋاقتىدا ئانا دۇنيا بىلسە ئىگە چىقىدۇ. بىلمەيدۇ. كۆپىنچىسى بىلمەيدۇ. تۈركىيەگىمۇ باردۇق، تۈركىيەدىمۇ بىلمەيدۇ ھازىر. كۆپىنچىسى بىلمەيدۇ. چۈنكى ھېلىقى ئىنفورماتسىيەنى بۇغاپ قويغاندىن كېيىن خەلق ئۇقمايدۇ. ئۇ بىزنىڭكى ھېلىقى ئۆزىمىز فېيسبۇكتا كۆرۈپ، ئۆزىمىز نېمە قىلىپ، مۇشۇنچىلا ئىش بولۇپ كەتسە، دۇنيا جىم تۇرۇۋالامدۇ؟ دۇنيانىڭ خەۋىرى يوق. بىزنىڭمۇ دۇنيادا نۇرغۇن بولۇۋاتقان ئىشلاردىن بىزنىڭمۇ خەۋىرىمىز يوق. نۇرغۇن يەرلەردە ھېلىقى ئاچارچىلىق بار، ئادەملەر كېتىپ بارىدۇ، شۇنداققۇ؟ دۆلەتلەر ئادەملەرنى ئەكېتىپ كېتىپ بارىدۇ. چۈنكى ھەممە ئادەم ئۆزىنىڭ ئۆيىدىكى كۆيگەن ئوتنى ئۆچۈرۈشكە مەسئۇل. بىزنىڭ ئۆيدە ھازىر ئوت كۆيۈۋاتامدا، ئوت. بىزنىڭ پەلەستىنگە قارايدىغان ۋاقتىمىزمۇ يوق، كەشمىرگە قارايدىغىنىمىزمۇ يوق. ئاۋۋال ئۆيدىكىگە بىز، شۇ بىزنىڭ مەسئۇلىيىتىمىز. بىزگە بولغان ۋاجىپ، پەرز مۇشۇ. شۇڭا مانا مەن بىراز ئىنسانلارغا سەپ قوياي دېدىم. ئەگەر نېمە قىلساڭلار، بىراز بىر پاراڭلىشىپ، ئەكبەر، جىق نېمە قىلماي، بىزنى يولغا سەپ قويساڭلار، بىزمۇ ئاشۇنى بېرىپ بىر، ئەمما ئىبراھىم بولسا ئاپىرىپ كەلسە بىزنى. ئەسلى بىز فرانسىيەگە كېتىدىغان ئىدى، ئەمدى ئەمما ئاياق بىر بېرىپ، ئاندىن بىر فىلىمغا ئېلىۋالسۇن. رەھمەت ھەممىڭلارغا، بىراز جىق گەپ قىلدۇق. ئابدۇكام، رەھمەت باشتا. شۇ دېگەنگە ئوخشاش، ئەمدى بۇ توغرىلىق